شروع کناں گوں اللہ ءِ پاکیں نام ءُ یات ءَ۔ امید کناں ہر جاگہ ہستے مارا چہ میارجل ءَ گندگے وش ءُ ڈڈ ءُ سلامت باتے، سکی ءُ سوری مگنداتے۔ مرچی ما لوٹاں شمئے خدمت ءَ یک برنامے پیش بداراں، گوشنتی گواتی دمالی کہ مئے بلوچستان ءَ باز مردم اے برنامہ ءَ زاننت ءُ من اتکیاں مرچی اے برنامہ ءَ ضبط بکناں، شمئے خدمت ءَ شنگ ءُ تالانی بکناں۔ اے واجہ کہ منی کرا نشتگاں، من لوٹاں کہ پیسر چہ درستاں وتی پجار ءَ بکناں۔ واجہ وتی پجار ءَ بکن، شمئے نام کئے؟ من نام رحیم بخش واجہ، پت نام فقیر۔ وتی ہمراہانی پجار ءَ بکن، تئی ہمراہ کئے کئے؟ یکے پنڈوک ایں، یکے ستار ایں۔ مارا چہ موسیقی ءَ بگوشتاں، چہ گواتی دمالی ءَ گیشتر بگوشتاں، یا قول مئے فارسی زبانانی ءَ گوشنتی کہ موسیقی درمانی، اے بابت ءَ مارا گیشتر سرپدی بدیتاں و اے ہم سروز کہ شمئے دستیں، اے بابت ءَ مارا بگوشتاں، ایشی ءِ چنچو تاراں و تمبیرگے چنچو تاراں، کجام تاراں شما استفادہ کنتاں و چطور وتی مراگش ءُ برنامہ ءَ شما شروع کنتاں؟ ایشی ءِ واجہ سرود ءِ 11 تار ہم بیاں، 12 ہم بیاں، 13 ہم بیاں۔ اے ہما سازی ءِ ہما جنوک دست ءَ۔ ہمینچو سیمک ساز کت کنت، 11 ساز کت کنت، 11 ءَ کنت، اگاں 12 ساز کت کنت، 12 ءَ کنت، 13 ساز کت کنت، 13 ءَ ہم کنت۔ انی شما لوٹے اگہ گواتی دمالی مئے واسطہ اجرا بکنتاں، بوانتاں، چنچو تارا شما استفادہ کنتاں سرودے؟ تارا شما استفادہ کریں، استفادہ۔ چنچو؟ چار۔ تمبیرگے؟ سئے ہاں۔ تمبیرگے سئے استفادہ بی، سرودے چار استفادہ بی۔ گواتی دمالی باریگا گیشتر مارا بگو موسیقی درمانیگا چطور ایں، چہ تاثیر پہ انسان ہستنے؟ اے گواتی دمال اش ایں کہ مثلاً ما ساز جنیں، گواتی لیب داریں، رہ کہ دیوان وقت کہ ودا گواتی گورے نندیں، ما وتی سازان اڈ کنیں، سٹ کنیں، ساز کنیں، برابر کنیں، لگیں جنگا۔ قلندر سازا شروعات ما چست کنیں۔ چنچو ساز ایں ایشی؟ باز ایں۔ ہما گواتی دست ایں، ہر ساز کہ گواتی لوٹی، ما ہمائی بلوٹی بجنیں۔ ہرچی کہ گواتی لوٹی، ہمائی ما توانیں اجرا بکنیں۔ انی ما لوٹیں شما یک سازے مئے میارجل ءِ گندوکانی واسطہ اجرا بکنت و من ادا چست بیاں، شما وتی مراگش ءَ شروع بکنت۔ چشم واجہ حاضر۔ آمادہ اتاں؟ آمادہ انشاءاللہ۔ بعد من مردمی گوشی کہ ہما کسی کہ ادا نندیت پہ گواتی واسطہ یہ جن کایاں، اے چطو حقیقت ہے نا؟ زانگ نہ بی واللہ، ما نزانیں کسی ءَ جن ہا یعنی مئے ما ساز جنگے نو، ہمے ساز سوزانی جنگے، ما نزانیں کسی دل توکا رشتے کہ گوات ہا یعنی یکی بلکہ ہنچو سری بلے ہنچے ہستے گواتی ہا ساز توکا یکی ہستے۔ گڑا من در کاں شما وتی برنامہ شروع کن، تو بھروسہ نے منی جن کہ من ترا داشت کت نہ کناں۔ گوں ما اور ہمراہ بہ بیتاں۔ شاہ ما سلطان عالم، سید احمد قدیر، او قلندر بادشاہی، بادشاہ ملک۔ من کہ مریداں پیرا پیرا، تاں سے آسو دست گیراں۔ او کلندر، جا کلندر، دم دم مال تے کلندر۔ بلے واجہ، منتواراں چہ شمارا و منتواراں چہ شمارا کہ گوں میارجل ءَ ہور ہمراہ بیتگے، شمارا پہ اللہ اسپارا، انشاءاللہ کہ مئے برنامہ شمارا پسند بیتا۔ ہر جاگہ ہستے اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ اتاں۔